السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلميذات، أعزائي التلاميذ، حلقة جديدة ودرس جديد مع les figures de style. Donc bien sûr lorsque je parle des figures de style كما قلت في الحصة الصارمة باللي les figures de style هما دي ستيليستي الأساليب اللغوية اللي كيستخدم لنا لوتور ولا ليكريفان باش يعبر على واحد ليماج. كيما بغات تكون هاد ليماج بيعبر على واحد الصوره بيان سور كتكون عند فيها واحد الاستيتيك، واحد الجماليه كتعطينا لواحد واحد لوغو ليتيرير تري امبورطون في نامبورط اكريتور. الدرس ديال اليوم هو لا ميتافور. كملنا في لي فيغور دو ستيل لا ميتافور. دونك كيما قلت في التشبيه في لا كومباريزون بلي هي رابروشمون دو رياليتي، لو كومباري et le comparant par l'outil de comparaison. Mais lorsque je parle de la métaphore, شنو هي la métaphore؟ هي الاستعارة العربية. وإلا كنتو كتفهمو شوية في اللغة العربية، الاستعارة شنو هي تشبيه حُذف أحد طرفيه. يعني كاين تشبيه، عندنا ان بوين ولا دي بوين كومان بين لو كومباري و لو كومبارون، مي في لا لونغ فرونسيز ما كنلقاوش لوتي دو كومباريزون. يعني لوتي دو كومباريزون ما عندناش. هذه هي لا كومباريزون. يعني عندنا لا ميتافور سي كوا؟ سي une comparaison qui mise en relation d'une manière implicite deux éléments qu'un point commun permet de rapprocher le comparé et le comparant sans outil de comparaison بدون أداة تشبيه. يعني كنلاصقو بين المشبه والمشبه به، يعني اللي عندهم واحد البوان كومان ولا دي بوان كومان، يعني عندهم واحد النقطة مشتركة ولا نقط مشتركة، مي بدون sans outil de comparaison. دونك هذه هي تشبيه. نعطيكم مثلا lorsque je parle de par exemple elle est ou bien elle a des yeux d'émeraude. Donc elle a des yeux d'émeraude. Donc ici lors de البال les yeux comparés comparant émeraude. Mais où est l'outil de comparaison؟ ما كاينش. Donc sans outil de comparaison. Sans outil de comparaison. Pardon, comparaison. C'est clair? Donc sans outil de comparaison. هذه هي la métaphore. يعني الاستعارة. نعطيكم exemple آخر. Ahmed est un lion. Ahmed est un lion. Le comparé Ahmed, le comparant lion. Mais où est l'outil de comparaison? Bien sûr, il n'existe pas. Donc c'est la métaphore. هذا هو الفرق بين la comparaison ou la métaphore. إلى حلقة أخرى إن شاء الله.